عمران خان ءَ قومی سلامتی پالیسی پبلک کنگ ءِ مراگش ءَ تران کتگ ءُ گوشتگ کہ قومی سلامتی پالیسی ءَ نیشنل سیکورٹی جوانیں وڑے ءَ پدر کنگ بوتگ۔ مزنیں جہدے کہ گوں تپاکی قومی دستاویز ءَ تیار کنگ بوتگ ءُ کوشست کنگ ءَ ایں کہ مہلوک ءُ ریاست یکیں راہ ءَ راہدگ بیاں۔ مجبوری ءِ حال ءَ I am F ءِ گور ءَ روگ کپیت۔ مزن وزیر عمران خان ءَ گوں آرمی چیف ءَ ون آن ون گند ءُ نند، گند ءُ نند ءَ ملک ءِ استیں جاور ءُ سیکورٹی معاملہانی سرا گپ ءُ تران۔ افغانستان ءِ جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ان ہاؤس بدلی ءِ گمان رد کتگ ءُ گوشتگ کہ ان ہاؤس بدلی بوگ ءَ نہ ایں ءُ عمران خان ءِ سرا ایوان ءِ سرجم ءَ بیسہ ایں۔ ایوان ءَ قانون سازی ءُ ضمنی مالیات بل ءَ ایشی ءِ سرا مہر تصدیق ثابت کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نون لیگ ءُ زرداری گروپس ءِ 2023 ءِ گچین کاری ءَ گڈی گچین کاری ثابت بیت۔ پارلیمان ءَ اپوزیشن ءَ یکبرے پدا پروش ءِ دیمپانی کنگ کپیت۔ 2023 ءِ گچین کاری ءَ اے سرجمیں دپ چہ پارلیمان ءَ ڈن ءَ باں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ مہلوک پی ٹی I ءِ زندگی مشکل ءُ جنجال جوڑ کنگ ءِ سرا ہچبر پہل نہ کنت۔ گوستگیں روچ ءَ ملک ءِ پارلیمانی راجدپتر ءِ سیاہ تریں روچ بوتگ۔ قومی اسمبلی ءَ اسٹیٹ بینک ترمیمی بل منظور کت، اپوزیشن ءَ اے بل ءِ پاس بوگ ءَ مزنیں زہرشانی کتگ۔ قومی اسمبلی ءَ قومی احتساب بیورو آرڈیننس ءِ سیمی ترمیم 2021 ءَ 120 روچ ءِ توسیع کتگ۔ اپوزیشن ءَ زہرشانی کنان ءَ بل ءِ کاپی درتگ ءُ ایوان ءَ بال داتگ ءُ ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ ایوان معطل کتگ۔ مروچی پیٹرول ءِ نہاد ءَ 6 کلدار گیش بوگ ءِ گمان ایں۔ ملکی راجدپتر ءِ تہا اولی رند ءَ پیٹرول ءِ نہاد 150 کلدار لیٹرے بوگ ءِ گمان۔ پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار 25 پیسہ، ڈیزل ءَ 6 کلدار گیش بوتگ۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد گیش بوگ ءِ سبب ءَ پاکستان ءَ پیٹرولیم چیزانی نہاد ءَ 6 کلدار گیش بوگ ءِ گمان پدر کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ ہزارہ صوبہ ءِ وعدہ کتگ ءُ پد یو ٹرن زرتگ۔ آئی ءَ گوشتگ ہزارہ صوبہ جوڑ کنگ ءَ مسلم لیگ نون ءَ گوں زہرشانی کنوکاں ہمراہ ایں۔ پاکستان ءَ کورونا کیسانی تہا گیشی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیس ءَ 7 درسد گیش۔ National command and operation centre ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3567 نوکیں کیس دیما اتکگ ءُ ہفت نادراہ بیران، مثبت کیسانی شرح 7.36 درسد ءَ سر۔ نوکیں بلدیاتی قانون ءِ ہلاف ءَ جماعت اسلامی ءِ سندھ اسمبلی ءِ دیما دھرنا برجاہ، دھرنا ءِ مروچی 15می روچے۔ امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم الرحمان ءَ یک شنبے ءِ روچ ءَ شارع فیصل ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ رد حج بکنگ ءِ شکایت رسگ ءِ رد مذہبی امور ءِ وزارت ءَ گوشتگ کہ چہ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ حج پالیسی ءِ جار جنگ نہ بوتگ۔ داں وہدے حج پالیسی جار جنگ مہ بیت، کجام ہم ٹور آپریٹر یا ایجنٹ ءَ زر دئیگ مہ بیت۔ کسے ہم پہ حج ءَ زر گرگ ءُ بکنگ کنگ ءِ اختیار نیست۔